السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آزاد ڪشمير ۾ ٻئي مرحلي جي چونڊن ۾ به نواز ليگ کي سرسي، نواز ليگ 14 سيٽون کٽي ورتيون، پيپلز پارٽي 5 سيٽن تي ڪامياب، مهاجرن جي 12 سيٽن مان 10 سيٽن تي نواز ليگ اميدوار سوڀارا. ايل اي 27 جي 196 پولنگ اسٽيشن تي چونڊ ملتوي ڪئي وئي، وزيراعظم شهباز شريف پاران آزاد ڪشمير چونڊن ۾ سرسي تي نواز شريف ۽ ڪامياب اميدوارن کي مبارڪون. نواز ليگ آزاد ڪشمير ۾ سادي اڪثريت حاصل ڪرڻ جي دعويٰ ڪري ڇڏي، نواز ليگ اڳواڻ راڻا ثناء الله چيو آهي ته 23 سيٽون کٽي نواز ليگ حڪومت ٺاهڻ جي پوزيشن ۾ اچي وئي آهي، نواز شريف ڪشمير جي عوام سان جيڪي واعدا ڪيا آهن اهي پورا ڪيا ويندا. راڻا ثناء الله جو چوڻ آهي ته آزاد ڪشمير ۾ چونڊون آزاد ۽ شفاف نموني ٿيون آهن، پيپلز پارٽي ڌانڌلي جا بي بنياد الزام لڳائي رهي آهي. مظفر آباد ۾ پيپلز پارٽي ايڪشن ڪميٽي سان گڏجي هنگامو ڪيو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران سان ڳالهيون اڄ ٻيهر شروع ٿينديون، رابطا ڳالهين جي فريم ورڪ تحت ٿي رهيا آهن. آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته هرمز واري لنگهه جي حوالي سان معاهدا موجود آهن، ايران سان ايٽمي هٿيارن جي خاتمي تي معاهدو ٿيندو. هو ماڻهو مارڻ نٿو چاهي، سندس ترجيح معاهدو ڪرڻ آهي. ايراني پرڏيهي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته آمريڪا سان في الحال ڪا به ڳالهه ٻولهه نه پئي ٿئي، جيسيتائين آمريڪي اڳرائي جاري رهندي تيسيتائين صورتحال ائين ئي برقرار رهندي. ايران جي ڳالهين واري ٽيم جا سمورا ميمبر هن وقت ايران ۾ موجود آهن. چيني ڇڪتاڻ گهٽائڻ ۾ مدد جي ڪوشش ڪري رهيو آهي. تهران ۾ ميڊيا کي بريفنگ ڏيندي ايراني پرڏيهي ترجمان چيو آهي ته عمان سان ڳالهه ٻولهه هرمز جي معاملي تي ٿي رهي آهي، عمان سان هرمز ۾ عارضي طور محفوظ رستي تي ڪم ٿي رهيو آهي. هرمز کولڻ لاء رڳو عمان سان معاهدي تي پهچڻ ڪافي ناهي. عالمي منڊي ۾ تيل جي قيمتن ۾ 6% تائين لاٿ، ڊبليو ٽي آء جي في بيرل قيمت 80 ڊالر کان هيٺ اچي وئي آهي. برينٽ ڪروڊ آئل في بيرل جا 83 ڊالر 50 سينٽ ۾ سودا، ڪاروباري هفتي جي شروعات ۾ پاڪستان اسٽاڪ مارڪيٽ ۾ مثبت رجحان، 100 انڊيڪس ۾ 2700 پوائنٽن کان وڌيڪ جو اضافو، 100 انڊيڪس 1,78,800 پوائنٽن کان به وڌي ويو. گورنر سنڌ ملڪ ۾ نوان صوبا ٺاهڻ جي مخالفت ڪري ڇڏي. نهال هاشمي چيو آهي ته ورهاڱو تمام اڻ وڻندڙ لفظ آهي، اسان نٿا چاهيون ته ملڪ ورهائجي. گورنر سنڌ چيو آهي ته تنقيد ڪئي ٿي وڃي ته آئيني طور ڪم نٿو ڪريان، تنقيد بدران هڪ ٻئي جي ڪم کان سکڻ گهرجي. سنڌ ۾ برسات سبب 24 ڪلاڪن دوران حادثن ۽ واقعن ۾ 5 ڄڻا فوت ٿيڻ جي تصديق، پي ڊي ايم اي انگ اکر جاري ڪندي چيو آهي ته ٿرپارڪر ۾ 3 ٻار ۽ هڪ مرد برساتي پاڻي ۾ ٻڏي فوت ٿيا، بدين ۾ گهر جي ڇت ڪرڻ سبب هڪ ڄڻو حياتي وڃائي ويٺو، 3 جولاء کان جاري چوماسي جي برساتن دوران هن وقت تائين پنجن ٻارن سميت 10 ڄڻا فوت ۽ 8 ڄڻا زخمي ٿي چڪا. پي ڊي ايم اي موجب گذريل 24 ڪلاڪن دوران سڀ کان وڌيڪ برسات ڪوٽ غلام محمد تعلقي ۾ 112 ملي ميٽر رڪارڊ ڪئي وئي. ميرپورخاص شهر ۾ 110، حسين بخش مري تعلقي ۾ 106، حيدرآباد شهر ۽ ٻهراڙي ۾ 85 85 ملي ميٽر، ڏاهلي ۾ 67، سنڌڙي ۾ 66، ٽنڊوآدم ۾ 61 ۽ ڪلوئي ۾ 60 ملي ميٽر برسات رڪارڊ ڪئي وئي. خيرپور ۾ جوابدار ڀيڻ کي ڪارنهن الزام هيٺ قتل ڪري ڇڏيو، مل ڪالوني ۾ ٽن ٻارن جي ماء ارم جانوري گوليون هڻي قتل، واقعي بعد جوابدار فرار، پوليس پهچي مقتولا جو لاش تحويل ۾ ورتو، پوسٽ مارٽم بعد وارثن حوالي. ڀان سعيد آباد جي ناري شمائلا راهوڪوٽ جي پراسرار موت جي جاچ ۾ اڳڀرائي، پوليس ناري سان محبت ڪندڙ نوجوان دلبر راڌڻ کي حراست ۾ وٺي ڇڏيو، پڇا ڳاڇا. پوليس ذريعن موجب شمائلا راهوپوٽو جي والده پوليس آڏو بيان ڏنو هيو ته سندس ڌيء دلبر راڌڻ سان محبت ۾ ناڪامي تي آپگهات ڪيو، نوجوان جو موبائل فون پڻ پوليس پنهنجي تحويل ۾ وٺي ڇڏيو آهي، جاچ ٽيم جي سربراهه جو چوڻ آهي ته نوجوان دلبر راڌڻ ۽ ناري شمائلا راهوپوٽو وچ ۾ رابطو هيو، ٻنهي جا موبائل فون ضبط ڪيا آهن، جن مان ڊيٽا حاصل ڪري رهيا آهيون.